اڙي هل هتي ويهه، ويهه، جلدي ڪر پنهنجن ڏي فون، نه ته هاڻي گولي هڻندومانء. پنهنجا ته فون نه کڻندا، باقي هڪڙو يار آهي منهنجو جهٽ پٽ، مان ان ڏي فون ڪيان ٿو. جلدي ڪر، جلدي ڪر. ڳالهايس. هلو. ها. مان ڪانڊيرو خان ٿو ڳالهايان ڌاڙيل. ڪانڊيرو خان ڌاڙيل؟ اهو ته مان پهريون دفعو زندگيء ۾ نالو ٻڌو آ. ڪانڊيرو به ڪو ڌاڙيل ٿيندو آ؟ اڙي جلدي 20 لک کڻي آ پنهنجي يار کي پيارو ٿي ته نه ته هن جو لاش ڪتا به نه کائيندا ڪپڙا به نه ملدئي. او ڌاڙيل صاحب ڌاڙيل صاحب ايڏو ظلم نه ڪجان ايڏو ظلم نه ڪجان منهنجو دوست غريب ٿي ها ها منهنجو دوست غريب آ. جلدي ڪر جلدي ڪر. ها پوء منهنجي دوست کي فون ڏيو تان ڏسان. ها ها ڳالهائيس وٺ ڳالهائيس. ادا ها. يار جلدي اچ مان هتي ڏاڍو ويل ۾ آهيان ڀاء. اڙي نڀاڳا تون ڪڏهن کان وٺي کڄي ويو آن؟ يار ٽيون ڏينهن آ اڄ. ٽيون ڏينهن آ؟ ها ٽيون اڙي ڏينهن آ. مون کي ته ڪنهن ٻڌايو ئي ناهي. بس مان ڏاڍو ويل ۾ آهيان يار دير نه ڪر اچ. وري ڪهڙي ويل ۾ آن؟ ڇا ڪٽڪو ٻٽڪو ڄڻيندا ڇا؟ ڏاڍو اصلي لتر ٿا هڻن. ٻي ڳالهه ٻڌ ڀلا ماني ٻاني کارائين ٿا توکي؟ ها ماني جام ٿا کارائين، ديسي ڪڪڙيون، مرغيون، مڇيون، گوشت، ڏاڍو کير ڏاڍو ٿا کارائين. ها مڇيون گوشت ٿا کارائين توکي؟ ها ڏاڍو ٿا کارائين. ٻي ڳالهه ٻڌ ڀلا ڪو نسوار ڪو سگريٽ بگريٽ توکي وٺي ڏين ٿا؟ گولڊي جا پاڪيٽ ٿا ڏين. الله! ها. ها. ٺيڪ آ ٺيڪ آ مان اچان ٿو اچان ٿو. ها يار دير نه ڪر اچ. ها اچان ٿو مان اچان ٿو اچان ٿو. ڇڏاء مان کي. اڙي ڏي آلا اهو يار ٿي. ها. کڻي آئين پئسا؟ پئسا سائين هجن 20 30 روپيا ته مان کڻي اچان 20 لک 20 لک مان ڪڏهن کڻي اچان؟ ڇو نه کڻي آئين؟ ڪونهن ڌاڙيل صاحب اسان وٽ توکي به نه ڇڏيندومانء. مان پاڻ ان جي ڪري آيو آهيان، مون کي به بس هن يار سان گڏ ويهار بابا، بس 20 لک اسان ڪڏهن آڻينداسين، وڙ. اڙي لعنتي ري تون پيو چئين ته پئسا کڻي ايندو. چنڊ، توکي مان چيم مون کي ڇڏائڻ اچ يا تون هتي ڦاسڻ اچ. اڙي تون اڪيلو آهين، مان چيم هاڻي مرغين سان مانيون مڇين سان ڏين ٿا ۽ سگريٽن جا گولڊيم جا پاڪيٽ سگريٽ ٿا پيارن، ٻاهر پاڻ ڏسندو آهيان رلتا هئا ته ڪو به چانهه جو ڪونه پيائيندو آهي، اڙي پوء به هي ڌاڙيل ڀلا ني پاڻ کي مڇيء سان ماني کارائين ٿا، گل ڊپ جا سگريٽ، ٻيو ڇا کپي؟ اوهان جي جيڪا پادر هڻن ٿا. پادر به هڻندا نه ڇا؟ باقي؟ ها. ماري ماري دم سجائي ڇڏيو اٿن. ٻيا ڪاڏي آهن هن جا ساٿي؟ الائي ڪاڏي ويا اٿن. جا ويٺا آهن هيڏو لڪيا. ها. ها. ڀلا ڌاڙيل صاحب ڏي خبر، رات ڀلا ڇا کارائيندو مانيء سان اسان کي؟ رات توهان کي ماني کارائينداسين پادرن سان.